اليوم جينا الى العياده ايديت ميديكو ديالنوستيك بولايه مستغانم في اطار ابرام اتفاقيه مع جمعيه الصحافه لولايه مستغانم التي تندرج في انشغالات الحالات الاجتماعيه للصحفيات والصحفيين المنخرطين في جمعيه الصحافه لولايه مستغانم. وحنا آملين على أساس أننا نستفيد من هذه العيادة لأنها تتوفر على كل لي سيرفيس. دونك سين كلينيك سي اون بروميير ا مستغانم, سين كلينيك انتيليجونت. دونك توت اي نوميريزي, لو دوسي دي مالاد إلي نوميريك. دونك لو مالاد قادر يتبع لو دوسي تاعه من داره, يدخل في جوجل نورمال ويشوف كاع لو كونتوندو تاعه. اون زيرو بابي هنا في لا كلينيك. Donc c'est une clinique qui travaille 7 jours sur 7, 24 heures sur 24. C'est une première année à Mostaganem. On a médecine générale fil Lille à plein temps, 7 jours sur 7, 24 heures sur 24. On a un laboratoire d'analyse 7 sur 7, 24 heures sur 24. Et on a même le scanner. On a justement le scanner fil Lille. Et c'est le meilleur scanner actuellement à Mostaganem. C'est un scanner Siemens, 64 coupes, 32 barrettes.